هينئر مان پنهنجي ڪمپيئر ساٿي امر پيرزادو جنهن جا ٻه شعري مجموعا ڇپجي چڪا آهن، کيس گذارش ڪندس ته هو پنهنجو ڪلام پيش ڪري. مهرباني امتياز دانش، هڪ غزل ۽ هڪ نظم توهان کي ٻڌائيندس. هي غزل آهي. سيارو ساوڪ سڀ ڪجهه آهي. سيارو ساوڪ سڀ ڪجهه آهي، بس تنهنجو ئي درشن ناهي. پنهنجون نظرون آڪاسن تي، پنهنجون نظرون آڪاسن تي، ٻار پڇي ٿو اڳتي ڇاهي؟ پنهنجون نظرون آڪاسن تي، ٻار پڇي ٿو اڳتي ڇاهي؟ منهنجي منهنجي دل هئي هن کي چاهيم. منهنجي دل هئي هن کي چاهيم، هن جي دل آ جنهن کي چاهي. منهنجي دل هئي هن کي چاهيم، هن جي دل آ جنهن کي چاهي. هر ڪو لاهي ميرا ڪپڙا، هر ڪو لاهي ميرا ڪپڙا، ميرو من ڀي ڪوئي لاهي. هر ڪو لاهي ميرا ڪپڙا، ميرو من ڀي ڪوئي لاهي. پاڻي رستو پاڻي منزل، مير بحر ٿو ٻيڙي ڪاهي. پاڻي رستو پاڻي منزل، مير بحر ٿو ٻيڙي ڪاهي. جنهن ۾ رهندي چين ملي ٿو، شاعر دنيا اهڙي ٺاهي. سيارو ساوڪ سڀ ڪجهه آهي، بس تنهنجو ئي درشن ناهي. هڪ نثري نظم آ، رومينٽڪ نثري نظم آ، هتي نوجوان به ويٺا آهن. تون مينهن ۾ ڀڄين پئي يا پنهنجي حسن سان دنيا جي گدلاڻ پئي لاهين؟ تون مينهن ۾ ڀڄين پئي يا پنهنجي حسن سان دنيا جي گدلاڻ پئي لاهين؟ تو سمنڊ ۾ پير ٻوڙيا يا ڇولين کي آشيرواد پئي ڏنو؟ تو سمنڊ ۾ پير ٻوڙيا يا ڇولين کي آشيرواد پئي ڏنو؟ تو ٽهڪ پئي ڏنا يا گلابن کي کلڻ پئي سيکاريو؟ تو ٽهڪ پئي ڏنا يا گلابن کي کلڻ پئي سيکاريو؟ تو لڙڪ پئي هاريا يا درد جي دائمي هجڻ جي گواهي پئي ڏني؟ تو جهمر پئي هنئي يا ڌرتيء جي صدين جو ٿڪ پئي لاٿو؟ تو جهمر پئي هنئي يا ڌرتيء جي صدين جو ٿڪ پئي لاٿو؟ تو ساڙهي پاتي يا جوانيء کي چيلهه سان ٻڌي ڇڏيو؟ تو ساڙهي پاتي يا جوانيء کي چيلهه سان ٻڌي ڇڏيو؟ تو ميڪ اپ پئي ڪيو يا منهنجي عشق کي زرق برق پئي ڪيو؟ تو ميڪ اپ پئي ڪيو يا منهنجي عشق کي زرق برق پئي ڪيو؟ تو ساهه پئي کنيو يا هن ڪائنات کي جيئڻ پئي سيکاريو؟ مهرباني.